Salut à vous tous, bienvenue chez Asdine une autre fois pour une petite recette rapide et simple. Sachant bien que parfois, comme ma vidéo il contient un peu de temps, c'est exprès pour montrer le temps réel pour préparer cette repas, ou ce dessert ou ce plat là. Ça veut dire je ne coupe pas le montage, je vous montre exactement pour vous encourager un petit peu à faire la cuisine. Salam alaikum wa marhaba bikum مرة أخرى مع الشيف عز الدين. بعض الناس قالوا لي الفيديو ديالك شويه طويل حيت كنفسر لكم بالتدقيق باش ما تخسرش لكم الوصفه ديالكم. الا تبعتوها مع عمرها ما غادي تخسر لكم، يعني غتصدق لكم 100%. داك الشيء الوقت كيكون طويل شويه باش تفسر لكم مزيان وما تزقلوا حتى شي حاجه في الوصفه ديالكم. قبل ما نبدا معكم نخليكم تشوفوا الوصفه ديالنا اليوم، وما تنساوش الاشتراك والاعجاب والضغط على الجرس باش يوصلكم كل جديد. abonnez-vous, partagez, faire j'aime, comme ça vous avez toujours de nouveaux recettes et de nouveaux plats. Aujourd'hui je vous prépare un saumon avec une fondue de poireaux et une petite sauce vierge. اليوم نقدم لكم السلمون بالفوندو ديال البوارو، واحد لاصوص فيرج بحال اللي كتعود عندنا في الدار، كنديرو فيها غير بصله ومطيشه وشويه الزيت، ولكن كنزيد فيها شويه ديال البافرون واحد شويه ديال الحاجات. بالنسبه لي زانغريديون، pour les ingrédients on a besoin des saumons qui font 160 grammes normalement, 2 poireaux, 20 centilitres de crème, un peu de persil pour la sauce vierge, un peu d'olive noire, une petite tomate, si vous trouvez de la tomate orange ou ce que vous voulez, une petite échalote, un peu de concombre, des poivrons. Vous pourrez faire juste de concombre avec des échalotes et des olives, ce que vous voulez. La base c'est oignon et tomate et persil. Moi je rajoute un peu, un petit demi-citron pressé. On a besoin de ça pour la décoration, un peu de radis, un peu de carottes, un citron. Et pour notre sauce, on va avoir besoin d'un tête de cuillère de noix de muscade, sel, poivre, huile d'olive, huile normale et un peu de espelette. Si vous avez vu un petit peu, je mets un petit peu parce que ça donne une belle décoration pour l'assiette. Je reprends en arabe. بالعربية خاصنا جوج طروفة ديال السلمون، 160 غرام 150 غرام كيكون في الطرف، جوج بروات يكون بهذا الحجم، تغسلهم مزيان من الداخل باسكو فيهم التراب، غسلهم مزيان، ديرهم في الماء وواحد الفينيغر وخليهم واحد نص ساعة تستعملوهم. خاصنا 20 سنتيلتر ديال لا كريم. بالنسبه لاصوص ديالنا كما قلت لكم في الاول، كديروها في لاطوماط، دير شويه الخيار، دير شويه الفلفله، تقدر دير غير بصله ومطيشه وشويه زيت والكحل والربيع، نص حامضه معصره. الديكور تزيين كنحتاجو جوج دو غادي الفجل وكاروط ونص حامضه. هذه سميتها الكوزه، شويه راس معصره غنديروها في لاصوص غتشوفوها شويه باش تعطي المذاق. نحتاج البزار، الملحه، شويه ديال بحال شي تحميره حاره، وزيت عاديه وزيت العود وطريف الزبده باش نديرو لابور ديالنا. نبداو على بركه الله، نبداو بالبورو ديالنا. On va commencer à couper notre poireau, on le coupe en deux. Voilà. فوالا البورو ديالنا كنقطعو صغير بحال هكا باش نربحو الوقت. ونحطو كنصاوبو، نديرو طرف الزبده ديالنا، un peu d'huile d'olive, un peu d'huile normale. Alors, خليو مزيان كتزيد الزبده ديالنا. On va mettre un peu d'huile d'olive, un peu d'huile normale et un petit morceau de beurre pour le goût. On va laisser fondre. On va mettre notre poireau. نديرو البوارو ديالنا بالطريقه هذه. نخليوه يطيب مزيان. On va faire une tombée de poireau. On va laisser bien cuire. Juste après on va diminuer le feu، نقصو العافيه من النص ديالنا ونخليوه يطيب. يعني je fais les trucs direct avec vous, c'est comme une recette directe. بحال هكا ندير معكم direct. Je manque rien, je loupe rien. Il faut qu'il y a tous les détails pour que vous soyez tranquille en préparant vos plats ou desserts ou n'importe quoi par rapport à ce que je fais. دابا درنا البارو ديالنا يوجد، كنجيو هكا كنديرو فيها الكريم ديالنا، نوجدو لا بيشاميل ديالنا. On va faire une béchamel crème réduite
ونزيدو عليها السل البوافر نوع د مسكاد ونرجعو دابا نصاوبو لاصوص فيرج ديالنا. dans une casserole comme ça. نديرو لو جي دو سيترون ديالنا une grande cuillère d'huile d'olive. نقطعو الشعير ديالنا بهاد الطريقه تكون صغيره الطريقه. إذا مثلا ديالنا باش تسخن بحال هكا غنديرو الملحه ديالنا والبزار والاسيزونمون. غنديرو الراس ديال المعلقه ديال الكوزه ونحركو شويه. نسيت ما قلتلكمش ندير واحد شويه ديال المايزينا، معلقه صغيره كافي ديال المايزينا ندير فيها شويه الماء باش الكريم ديالنا شد. غير معلقه صغيره غير باش تقال شويه ثاني المايزينا بحال البيشاميل. مي سي لا سي على كريم. تقدروا ديروها بالحليب الا ما كانش لا كريم، يعني الحليب راه كتجي حتى هي مزيانه. هانتوما شوفوا كيفاش طريت دابا. انا راه ديال المعلقه كيفاش تديكم نقصوا على العافيه قليله فقط قليله على واحد. نطلعوا بينهم نحطوا شويه عليهم نقصوا عليهم العافيه ماكسيموم. فوالا كيما قطعنا البصل ديالنا غير الطريه ديال الفلفله غير على اللون حتى هي كتعطي لي بو ديالها. نقطع بنفس الطريقه صغيورين بحال هكا. اونتر طون اون اليم نوتر فور نديرو في 200 درجه. نقلب الحك ديالنا اللي بغى يطيبو في لابوال سي كي veut cuire dans la poêle il peut hein. Change rien, moi j'aime bien la cuisson four, c'est une préférence. شويه فلفله حمراء. وانا نقطعو لي بافون ديالنا الفلفله ديالها شي صغيره بحال هكا. كونكومبر حتى هو نفس الطريقه بحال اون بتيت سالاد اكومبانيون فاصون صوص، يعني قطعهم صغيور رقاق بحال هكا. ولا لا طوماط ديالنا حتى هي كنقطعوها بنفس الطريقه، يعني كلشي صغير. نحتاجو غير نص اون طوماط ولا ان كار على حساب لي بيرسون. انا درت على دو بيرسون يعني ان كار دو طوماط سا مدار سوفيزون. 4 مطيشه صنابو لاصوص ديالنا. بيت صوص فيرج. من بعد نقطعو الربيع وليزوليف ديالنا. ليزوليف تا هما كيتقطعو بنفس الطريقه. فوالا كيعطينا ديك لا كولور لاصوص ديالنا زوينه. Voilà, les olives on les coupe à cette manière là, en brunoise. كنديفوهم لاصوص vierge ديالنا، نديروهم لاصوص vierge ديالنا. coupe les olives de la même manière. Tout est en petit.
tout ce qui est petit et mignon, comme on dit. Persil, on va juste le ciseler, c'est pas haché. هنا هي وجدت صوص vierge. là واحد منظر زوين. اون بليس سي اون بتيت سالاد اكومباني لي بواسون. حنا غنستعملوها كصوص. غنزيد واحد شويه من دولي كمان. كما لاحظتوا معنا البارو ديالنا هي وجدت. غنضيفوها لا كريم ديالنا. شويه ديالنا سخنات. On va poser notre saumon. Un peu de sel. Un peu de poivre. On rentre le saumon ديالنا. خلينا نخرج السمك. غنخليوه واحد 2 دقائق بهالطريقة هادي حتى يتخمر مزيان عاد كندوروه. باش يطيب مزيان كيعطينا واحد لا كولور مزيانه في لا بريزونطاسيون ديال البلا ديالنا. باش نوريكم دابا انا ابيض غنستنى واحد دقيقه عاد يصبر عليه. Voilà qui marque son bien d'abord. Elle est bien colorée. La deuxième côté, on va la colorer pareil. On va le mettre dans une plat. Et après, on va le mettre 5 minutes au point. Après, ça dépend des gens. Il y en a qui mangent à point. Moi, j'aime bien que le saumon soit rosé. On est un peu le botadienne. Voilà qui marque là. Voilà, je vais là. 5 دقائق في الفران 200 درجة. ورجع لكم من جديد 5 دقائق. Dans 5 minutes, je reviens. Merci. Voilà, le saumon est prêt. On passe au dressage. Voilà. الطاسة ديالنا بهذه الطريقة هذه. صوص فيرج من فوق وشويه الجن. ولا ديكوراسيون on a fait des carottes et des radis. كيشوف الفيديوهات ديالي راه كيعرفني كيفاش كنصاوب هذا. ceux qui voient toujours mes vidéos savent bien que j'utilise une mandoline. Un peu de parmesan pour ceux qui aiment le parmesan. Ça va très bien avec la feuille de poireau. Un peu d'espelette juste pour la couleur, pour la photo. Un petit brin de persil. Et bon appétit. J'espère que ça vous a plu. Voilà, c'est simple, c'est rapide. ما تنساوش الاشتراك والاعجاب والضغط على الجرس باش يوصلكم كل جديد. Abonnez-vous, partagez et faire j'aime. Comme ça vous aurez toujours des nouveaux plats. Je vous souhaite une bonne fin de soirée et à bientôt. Merci.